تربت ءِ دمگ کشکلات ءِ زیبائی گٹراں ہلاس کتگ۔ مدتے بیت کہ گٹر ءِ آپ ہشک نہ بیت، نمازی جنجالاں، دمگ ءِ مردم ءُ راہگوزی بے واراں۔ گٹر ءِ بابت ءَ دمگ ءِ مردماں گوشت۔ اے کشکلات ءِ گٹر ءِ مسئلہ ءَ را باز دیریں مسئلہ اے اور اے مسئلہ ہر وقت ءَ پیش کیت ایں ادے مہلوک ءُ عوام ءَ را۔ تو ہر وقت ءَ ادے گٹر کہ بند بیت تو مہلوک ہمے جنجالانی آماچ ایں۔ تو بارہا ایشی ءِ بارہا ما شتگاں اور ایشی ءِ بارہا کوشش کتا ادارہانی توکا کہ اے مستقل طور ایشی صفائی کنگ بہ بی اور آپ راہ کنگ بہ بی۔ ما واجہ سک تکلیف آں۔ ما کمو کہ گوزاں، اے گٹر لگی گوزاں، پدا برو لوگا گوزاں مٹ کن بیار۔ انچو گوزے مٹ کنو کہیا، مئے ظاہری نماز ٹیم برو، اے واجہ ملک ءِ حالت مئے۔ مئے سربرا ہچ نہ گوشاں۔ اے مقامی وہ نہیں۔ ہر رو گٹر یارے، ہر رو گٹر یارے، اوٹ بری شما میدان کرا کائے، اوٹ کے کٹی بس شما مارا پجا نیارے۔ اے وڑ نہیں۔ ادا ابھی کہ گٹر کے دگ کیتے ہیں، عوام سک پریشان بیتے ہیں۔ مستریں پریشانی ایش انت کہ راہ نہ بیتے ہیں اور مردم نمازیاں گوزاں اے ناپاک بنتے ہیں اور اے اچوٹ دانوتی وضواں بکناں پدا ادا گوزاں اے گٹر ءِ آپ تو زانے پاک نہ پاک و بوت نہ کن۔ اور ادے تو زانے انو گورنمنٹ ءِ جند گوشگا ایں، میونسپل کمیٹی چیپ ءِ گپ ایں کہ فنڈ نے۔ وہ مارا کوشت پشاک مارا گتا، کلگا گتا، تپا مارا گتا۔ بیماری مگسکا، مگسکا مارا کوشت۔ آخر کار نو ما بکناں چی؟ مردماں گوشت، گوستگیں 3 ماہ ایں کہ بلدیہ ءِ ملازمانی پگار ءُ پنڈ بند کنگ بوتگاں۔ ہمے سوب ءَ ادا کار نہ بوگا ایں ءُ جاگہ گٹر جوڑ بوتگاں۔ لوٹ کنگ بوت کہ بلدیہ ءِ فنڈز جاری کنگ بہ بنت تاکہ بلدیہ کارندہ کار کت بہ کن انت ءُ روڈانی آکوٹ گٹر ہلاس کنگ بہ بنت۔ بلال بہار، وش نیوز، تربت۔